neutral zone is the initial portion of range of motion during which the spinal motion is produced against minimal internal resistance. بداية الرينج ده neutral zone بتاعنا ده بداية الرينج. The elastic portion of range of motion nearer to the end range movement that is produced against substantial internal resistance. Types of lumbar instability. Functional instability and structural instability. And functional day, you must have imbalance. We structural, we have a problem with vessel stabilizer. Our active stabilizer. There is also a possibility to have a combined instability. We can put it in the stabilizing system of the spine. The inert structures or passive subsystem consists of vertebral body, ligaments, we disc, we zygomatophysarial facet joints, joint capsule, and spinal ligaments. The passive subsystem plays its most important stabilizing role in the elastic zone. Elastic zone away, near to the end of the range. So, the posterior ligaments of the spine, the interspinous and supraspinous ligament, along with the facet joints and capsule and the intervertebral disc are the most important stabilizing structure during flexion. Now, the stabilizing structures during flexion. End range extension, anterior longitudinal ligament. دي كمان الانيلس فايبرس والفاسد جوينتس لما بيرجع لورا الفاسد جوينتس بيقفل خلاص روتيشنال موفمنت الفاسد جوينتس والديسك والاليو لامبر ليجنس انجري تو انرت ستابلايزنج سيستم ماي هاف امبورتنت امبليكيشنز فور سباينال ستابيليتي لو اي ليجن بس السب سيستم ده هيأثر على طب يعني سواء ديسك ليجن وليه الديسك ليجن بيعمل مصر سبازم ليه الليجمنتس ليجن بيعمل مصر سبازم ليه الفاسد ارثروزس بيعمل مصر سبازم هم مالهم غير مصر بيعمل جاردن سبازم ليه بقى to prevent further injury لازم يحصل جاردنج سباز عشان يحافظ على الاستابيليتي اللي الباسيف ستراكشرز تخلت عنها مش قادره تقوم بيها يقوم يحصل مصل سباز تو بريفنت فاردر ستريسز على الباسيف ستراكشرز وبالتالي this will increase the demand خلي بالك لما مصل سباز بيحصل كده يحصل بريشر اكتر على الايه بس السبسيستم هو مش معناه ان خلاص ريحناها لكن ضغطين عليها اكتر كده الديسك مضغوط عليها اكتر يبقى الحل ايه؟ نفك السبازم ونعمل اكتيفيشن للمسلز المسؤوله عن الاستابيليتي بتاعت السباين طب السبازم بيحصل في السوبرفيشال ولا الديب مسلز؟ في السوبرفيشال مسلز لان اوريدي حصل انهبيشن to the deep muscles. Core stabilizer is a good section in the role for a group that trigger. That core stability is a service. Contractile structures, well, active subsystem. An active subsystem, the human spinal muscles, tendon, and thoracolumbar fascia, these contribute to stability in two ways. First and lesser mechanism is to pull directly against the threatened displacement, which is of course not possible if the latter is a fragment of disc. أنا بقني دلوقتي ظهري قدام. مين ماسكني عشان ما أقعش على الأرض؟ الإكستنسورز. صح ولا لا؟ فلازم الإكستنسورز يشتغل مع الفليكسورز. واحد إكسنتريك والتاني كونسنتريك. إنما لو في واحد ساب إيده هيحصل imbalance و falling down طب ايه كمان؟
ايه اللي يضمن لي ان البرتبر دي ما يحصلهاش سلايد على اللي قدامها على تحتها؟ وايه كمان؟ والاكتف سب سيستم والماسلز المالتيفيدس ماسل الديب ماسلز هي اللي تضمن قدام ربنا. استغفر الله انا اسف قدام ربنا. هي اللي تضمن بعد ربنا سبحانه وتعالى ان البرتبري ما يتحركش لقدام المالتيفيدس مع الليجمنتس العامله اللي بتعمل ريزيستنس. The second more important contribution is indirect. الأول indirect اللي بيسند البرتبري بيمنع إن هي to slide anteriorly. The second whenever the muscle contract they exert compressive loads on the spine which in turn stabilize it. لما المسل بيحصل contraction بتقرب البرتبري من بعضها تديها stability أكتر ولا لا؟ فبتقرب البرتبرال بادي والبرتبرال بادي لتحته وبالتالي بتديله ستابيليتي اعلى. عشان كده اللي عنده مثلا ليجمنتس انجري او ماسكولار سترين ما ينفعش نعمل له تراكشن صح ولا لا؟ لان كده اصلا عنده مشكله في الاستابلايزنج سيستم ما ينفعش نعمل له تراكشن. نعم ولا امبولايزيشن يعني عنده مثلا سبونديلولايزيزيس ينفع اعمل له انتيريور سنترال لايت؟ Neuromuscular control subsystem. ايه ده؟ هو في كونكشن بقى؟ ايه اللي بيديني احساس الحركه؟ ايه اللي بيديني احساس الاستاتيك والديناميك بوستشر؟ هو Neuromuscular control system. Changes in the spinal balance resulting from position loading and unloading ده بيأثر على Neural subsystem. الليجمنتس اللي عليها ترانسديوسرز بتاعت الروبوسيبشن عليها ريسبتورز دي كلها تبع النيوروماسكولار. When conditions that challenge spinal stability are detected. خلي بالك الراجل واقف طول النهار عامل كده كده حاصل ايه؟ مش حاصل لود على السباين واخد هيروح سلايد انتيريورلي والمصل عامله سبازم تقوم مصل عامله سبازم يجي في الظهر وما يقدرش يجي في الظهر. طب هي المصل عملت سبازم ليه؟ عشان تمنع السلايد عشان تمنع الانتيريور سليبج بتاع السباين. افرض عشان كده بتحافظ على البوستر بتاع السبجكت وبتمنع يعني مثلا يقول لاش انجري بقى مش بيحصل معاه مصل سبازم؟ طبعا لازم يحصل معاه مصل سبازم عشان ما يتنقلش للمرحله الثانيه بتاعت الهانجنج. والدويت بروسس تدخل تقطع ترانزميت لا ما وصلش للمرحله دي ويدخل على المدرج من جهه ما حصلش. ليه اللي حصل جاردنج سبازم؟ عشان تمنع الانتيريور سليبج ده. ده عن ستيبل عندنا ديجنريتيف انستابيليتي نوع من انواع الانستابيليتي. Dysfunction phase during the early phase of degeneration. Small annular tear بتحصل and early nuclear degeneration بيبدأ يلوز الووتر كونتنت مع الكراكس اللي موجوده في الديسك وبالتالي الووتر كونتنت والكراكس اللي بتظهر في الديسك بتأثر على الويت ديستريبيوشن ولا لا؟ بتأثر على الريزيستنس وبدا ديسك تو الاكستنشن او اكستروتنج فاكتورز ولا لا؟ بتاثر عليك. ندخل بقى لمرحله الانستيبل فيز. ريدكشن اوف ديسك هايت. خلاص بعد يلوز بقى الووتر كونتنت ريدكشن اوف ديسك هايت. كروس مورفولوجيكال تشينجز ان ذا ديسك اند لاكسيتي اوف ذا سباينال ليجمنتس اند فاسيت جوينتس. ذيس تشينجز ليد تو ان انكريز and abnormal range of movement and to increased liability to disc osteoarthritis. مش هو حصل loss of water content يعني الهايت قل طب الويت ديستريبيوشن بقى يعني متساوي برضه ولا ان ايكوال؟ يبقى في اماكن فيها ستريسز واماكن لا. طب هيحصل ايه؟
الاماكن اللي عليها ستريسز عاليه بيحصل لها ديجنريشن اكتر، والاماكن اللي بيحصل لها ستريتش او ان احنا بعيد عنها بيحصل لها انستابيليتي، وبالتالي يبدا يتكون في الجسم ري ستابلايزيشن فيز. مش انت مضغوط عليك في مكان يبدا يطلع لك اوستوفايتس عشان يحاول يعمل ستابيليتي. Further physiological changes in the disc such as increased collagen and decreased water content together with development of spinal osteophytes. عشان يعمل stability بس pathological stability. This is not normal. And osteoarthrosis of facet joints result in increased stiffness of the spine and consequent stabilization. حصل stabilization بس with stiffness. احنا نكون اوستوفايتس في مكان المفروض ما تتكونش فيه عشان يديني رينج، اتكونت عشان تديني ستابلايزيشن. يلا يا عم اعمل سايز بيندنج، طب اعمل روتيشن، مش قادر عشان في عنده اوستو ارثروزس في الفاسيت جوينتس. وعندنا الديسفانكشن فيز، انستيبل فيز، غالبا بيجي لك في الاستابلايزيشن فيز دي وبقى خلاص الدنيا باظت. Degenerative instability phases. عندنا أول حاجة dysfunction phase loss of temper. Early degeneration بيحصل. لا لا دي كانت محاضرة بتتسجل أونلاين وكان اشتغل أوتوماتيك يعني. طيب unstable phase بيحصل disc degeneration. Restabilization loss to fight with disc resorption. Classification of degenerative instability. عندنا primary instability و secondary instability. Primary بيحصل في acceleration, translation, retrolysitic, erythrolysitic, scoliotic. Secondary instability, posterior disc excision, نتيجة post-operative disc excision, post-operative laminectomy, post-fusion, post-chemonucleolysis. ايه chemonucleolysis؟ بيدخل بحقن في المكان ده عشان يحل المكان ده، يتحلل خالص عشان المكان ده ضاغط على النيرف روت، فخلاص يتحلل وخلاص ما عادش يضغط على النيرف روت. ده بيبقى سكندري، بيحصل سكندري انستابيلتي. تخيل الستراكشرز اللي اتشالت دي مش تأثر على الديسك، مش تأثر على الفيرتبري اللي فوقيه واللي تحتيه، هتأثر عليه. عشان كده الراجل اللي بيعمل مالتيبل ديسكتومي لازم يعمل سباينال فيوجن. ما هو بيبقى لو عملنا مالتيبل ديسكتومي وسبناه على طول ده كل واحد راح في سكه ريترو وسباي وسبونديلولايسيسس وريترولايسيسس، كل واحد راح في حته. فلازم نعمل spinal fusion على طول. ايه البرزنتيشن اوف spinal instability؟ feeling of instability giving way. بيقول لك انا حاسس ان ظهري مش ماسك نفسه. بيقول كده اجي ابني ظهري بحس بوجع في نص الحركه. مش عارف اتحكم فيه كويس. A visual او visually observable or palpable hitch at a moving segment in lumbar spine. طبعا هو بيتحرك طبعا لينا assessment في الستاتيك ولينا assessment في الديناميك. بحط ايديا على السباينس بروسيسز كلها من واحد لغايه خمسه واقول له اعمل فليكشن واكستنشن وبشوف حركه المفروض اثناء الفليكشن بيحصل ايه في الفيرتبري. تطلع ورا وترجع قدام، ترجع ورا، لا بلاقيها بلاقي كل الفيرتبرا بروسيسز سبانس بروسيسز ترجع ورا ما عدا واحده دي مش راجعه لورا او رجوعها بطيء جدا. ده تقييم للانستابيليتي عن طريق البالبيشن. اعمل فليكشن اكستنشن على كل ليفل واشوف طبعا بيرد سكين عشان اشوف شكل السبانس بروسيسز كويس. هي كان هو اصلا
فيها instability يعني هي already spondylolysitic حركة قدام يلا يا عم ابني ظهرك كل البروتين ترجع لورا ايه اللي دي بتاخر فتلاقي فيه دروب عارفين السلمة المكسوره اللي قلنا عليها في الاسبونتينولايسيس بس دي كنت بتعملها اثناء الستاتيك بوزيشن انما في الديناميك بوزيشن تعمل تحرك تبني وتفرد تبني وتفرد عشان تشوف حركه الفقرات معاك عامله ايه جايز ما نكونش لسه وصلنا لمرحله الاسبونتينولايسيس الحقيقيه بس كده انت وصلت ان في سيجمنتال انستابيليتي في سيجمنت هي الانستابل دلوقتي في سيجمنت ما بتستجبش للحركه زي بقيه السيجمنتس كله ماسك في ايد بعض ودي سايبه ايديه كله بيتحرك مع بعض دي لا لوحدها متاخره شويه كده في سيجمنتال انستابيليتي لوبك بين طبعا ولوكال بين بيشعر بيه البيشنت pain during change of position and while bending or lifting and abnormal motion sensation in posterior anterior anterior ايه؟ neck movement هو بيبني ويفرد بيبني خاصة تحس بحاجة abnormal زي ما يكون في حاجة تتزحلق على التاني يحس بظهره فعلا decreased abnormal motion sensation decreased repositioning accuracy يعني ايه الكلام يعني الريسبشن بتاعه مش مظبوط قول له غمض عينك عايزك تبني ظهرك 10 درجات يقوم تبني ظهرك 90 ما هو مش حاسس بالحركه كويس طب ارجع بظهرك مستقيم للاخر يقوم عامل كده مش كده مستقيم يبص لا ده ماشي يبقى كده السنسيشن بتاعه مش صح ديكريز بوستر كنترول يقول لك انا كل شويه كل ما اقف اضعف كل ما اقف اضعف بالظبط كل ما اتحرك عارف هو بالظبط يتحرك يقع يقول لك انا الاي سي ان ده اتقطع مني 5 مرات ولا حاجه زي الفل تمام عملت له عمليه 3 مرات مش 3 دكتوراه و2 ماجستير فيعني عنده ري انجري في اماكن كتير متطرفه معناها ان السنترال الاستابيليتي بتاعته مالها فيها مشكله. Decrease activation of stabilizing muscles. ايه هما الاستابيلايزنج muscles؟ الديب ولا السوبرفيشال؟ الديب. يبقى اجي اعمل له تيست ليها لاني مش قادر اصلا مش مستوعب ان في حاجه زي كده. مش مستوعب ان في مالتيبل بس مش مدرك ان في ترانسفيرس ابدومينز. Differential diagnosis. طبعا عندنا حاجات كتير متشابهه لمبر سبونديروزس طبعا لازم الاكس راي هيبين لك اذا كان في اوستوفايتس وبعد كده دخلنا في مرحله ايه؟ دخلنا في مرحله ايه؟ ريستابلايزيشن بس باثولوجيكال ولازم يبقى سنه اكتر من 45 يبقى كده سبونديروزس انما لما تلاقي اوستوفايتس في 23 او 35 مشهوره على فكره ويقول لك ده مش معقول ده يوصل للديجنريتيف يعني ده اكيد ده حاجه من الانستابيليتي عامله الكلام نمبر سبونديلولايتيزس اكس راي طبعا هتبين اذا كان فيها بتيجي سلابج ولا لا ديسك هيرنيشن الاس ال ار بوزيتيف وين ستامب تيست هيبقى بوزيتيف لمبر سباين فراكشر طبعا لو هيستوري اوف تروما اكس راي هتبين اذا كان في لمبر سباين فراكشر ديفرنشال دايجنوز برضه روماتويد ارترايتس عشان يحصل روماتويد ارترايتس في السباين لازم يكون ايه؟ حصل له ديفورميتيز في الاطراف يعني قديم يعني بقى لي 10 ساعات سنين بقى لي 10 سنين روماتويد بس اليومين دول ظهري بيوجعني يبقى دايجنوز ارترايتس ولا روماتويد؟ غالبا روماتويد لازم تشوف ديفورميتيز in the lower and upper limbs degenerative disc diseases X-ray shows degenerative changes with old age and positive propagation disc. زي ايه؟ propagation disc زي ايه في اللمبر؟ quadrant test صح؟ والتستات بتاعتنا بس ال R والستامب test. second level الاوستيو
فيبروزس لازم اكتر من 55 سنه او يكون بياخد ادويه وحاجات بتؤدي لتقلل الدنستي او البون دنستي. كلينيكال مانجمنت اوف لامبر سباين انستابيليتي. Current best evidence has advocated treatment-based classification. احنا عملنا decision, clinical decision making. الكلام ده المفروض تاخدوه في الثيرابيوتيك زمان, clinical decision making ده. As a first level على two levels بالنسبة لحالة اللمبر instability. أولا requires that therapist determine whether the patient is appropriate for physical therapy services through a comprehensive clinical screening including red flags. ايه هي red flags بتاعت اللمبر سباين؟ structure, tumor, moderate wine. او بعد الستراكشر استبدلت الوضع جزء الفيمر اللي هي فلاكس جزء الفيمر مهمه جدا لازم تخلي بالك بس ده على ده اسمه كومبرهنسيف بيشنت انترفيو. يا رب لو في خير خليه معايا, مش خير ابعده عني واقدر احوله للسبيشاليست الصح. This is first level من خلال الميديكال سكريننج والهيستوري تيك. ندخل للسكند ليفل كده, دايركتنج ذا بيشنت تو ذير ماتش انترفنشن. طلعت طبعا من خلال السكريننج اللي عملته والاكزامينشن اللي عملته طلعت البروبلم ليست. فمن البروبلم ليست عملت جولز ومن الجولز عملت انترفنشن, صح ولا لا؟ لانه في تريتمنت عشان اقدر احقق الجولز دي. First level of classification, comprehensive review of the patient's medical history. بياخد general health question, بيسأل على الفتيج والملايز والويكنس, unexplained weight loss, دي كلها حاجات خاصة بايه؟ بالتيوم. ولقينا الكلام ده عنده بنيجي بنحوله على الانكولوجي عربي. Dizziness, light headed, change in mentation or cognition, chill, sweets, or fever. The mechanism of injury or history of trauma مهم جدا والانديكيتور مهم قوي. يقول لك انا وقعت من الدور الاولاني على المقعدة, او بركب الموتوسيكل فورا واحد صاحبي جاب لي كام عقدين جابني, وبعدين نط الحمد لله ايه ان هو رجع تاني للموتوسيكل بس خد انا وقع الارض. كومبريشن فراكشر الحمد لله كومبريشن فراكشر والمكان ويدج فراكشر. يبقى الميكانيزم اوف تروما مهم جدا. اي دكتور اعرف ليه من الكتاب الهايلين جدا نفسه يكتب كتاب ويعمل حاجه عنه. طيب وسيبوا الموضوع عليك يا دكتور, سيبوا الموضوع عليك يا دكتور. ذا ميكانيزم اوف انجري ريد فلاجز اسسمنت لازم يشوف سنسوري تشينجز اند موتور ويكنس اور لوس ويتش كان ليد اس تو فول سنسوري اند موتور اكزامينشن. لكن حالة بتاعت الصبح كان عندها ايه؟ عندها الست عندها فراكشر تيبيا او فراكشر انكل, مالناش دعوه خلاص ماشي, هو محطوطه في سلاب وكل حاجه. تيجي تصب جسمها تلاقي عندها ويكنس في الابر لم واللور لم. في ايه يا اولاد؟ اه اصل عندها ديسك والله سيرفايكال وديسك لامبر هيستوري. طب ما عليكش الحاجات دي؟ اصل هي امبارح اذا كانت بتمشي لا بتقف على رجليها مش قادر رجليها سليمه مش قادر تقف عليها, فلازم نعالج الكلام ده. ميديكال سكريننج من خلال طبعا كارديو فاسكولار والبالمونري جاسترو انتستاينال سكريننج من خلال التحاليل والاشعاعات اللي عاملها البيشنت. لو عنده كاردياك بروبلم بي سي جي, لو عنده بالمونري بروبلم نشوف الهيستوري بتاعه كويس. بيشنت انترفيو از ا كي كومبوننت ان اتمبتنج تو ريكوجنايز serious spinal pathology and that may warrant treatment, additional concern including appropriate medical follow-up. ساعات البيشنت يبقى جاي لك متحول علاج طبيعي بس محتاج حد معاه, يعني هو عنده لمبر انستابيليتي ماشي هنعمل له جلسات بس 150 كيلو, يبقى لازم احوله للنيوتريشنست عشان يديله دواء او اغذيه معينه عشان وزنه ينزل
وهو شغال معايا الدراسات، يبقى انا لازم في حاجه بتمشي بارلل معايا. patient interview also drives overall planning process. بقول لك والله بس هكون بعمل دراسات من سنتين ثلاثة كده، برضه نفس المشكلة جات لي، وكنت بعمل كنت بتعمل ايه كذا وكذا وكذا وكذا. طب هو ده كده هيساعدك في البلان اوف تريتمنت؟ استريحت؟ اه والله احسن من استريحت ساعتها، كنت كويس. انا كنت بعمل جلسات في اسيوط عند قرايبي وجاي اكمل هنا في هنا. يبقى تجيب التشارت او تتواصل مع الدكتور تعرف كان بيعمل ايه. self reported symptoms and clinician pattern recognition. Number instability of recurrent looking catching. بقول لك دايما اطقطق ظهري، وانا ما استريحش لما ظهري يطقطق، مش عارف انا هبتدي اعتب في instability. Low back during activity بيعمل دايما giving way في low back بيحصل له during activity. Have historically have been a patient history item that clinicians would use to hypothesize probability of lumbar instability. يقول لك انا دايما بطقطق رقبتي، دايما بطقطق ظهري، حصل giving way اثناء الاكتيفيتي، يبقى ده بيدي probability of instability. ده قبل ما نعمل له ايه؟ قبل ما نعمل له ايه؟ انا كلام من بقه بس. قبل ما نعمل له ايه؟ assessment. بقى قبل ما اعمل له special test. duration of symptoms والايج بتاع البيشنت هو اللي بيحدد لي برضه اذا كان ده انستابيلتي ولا لا. يعني انا جالك عنده 67 سنه بقول لك ظهري وجعني، هتقول لي انستابيلتي؟ ده الانستابيلتي وقتها عدى، ده جابت له دلوقتي حاجات. بص يا حبيبي معلش انا عايز اركز على نقطه مهمه قوي. الراجل اللي جاي لك بلمبر ديسك بلمبر سبونجينوزس وسبونجينولانجينيس وات ايفر اللي عنده الحاله بتاعته، هو اصلا سبب المشكله ايه؟ بصرف النظر عن التروما، ده مش تروما. اصلا المشكله ايه؟ وهو صغير بشرل انستابيلتي ماسل امبالانس. لازم ترجع لاصل المشكله عشان تحل المشكله from its roots من جذورها. انما هعمل ايس وتنس والترا ساوند وارفع وسطك لفوق وامشي شويه ساعتين ومع السلامه، ولسه I'm building up on muscle imbalance. ما صلحتش gluteus maximus، ما صلحتش الهامسترنج شورتنج، ما صلحتش الانيو ثوروس شورترنج، ما صلحتش سوبرفيشال ماسلز دول وغيرهم بقى الاكتيفيشن بتاع الديب ماسلز، ما عملتلهمش اكتيفيشن، وبالتالي اللي انت بتعمله نونسنس. ونام على بطنك وارفع رجلك لورا، ولا نغفل اهميه التمارين دي، ولكن لازم تتعمل مع ايه؟ مع الاستبلايزنج اكسرسايز، مهمة جدا. common self reported complaint يقول لك pain with unsupporting system، وقاعد كده على الكرسي واحس ان انا خلاص ما فيش ضعف، لازم اكون ضايع حاجة. increasing pain with sustained position، الألم يزيد قوي كل ما في مدة طويلة، يعني مثلا اقف نص ساعة الضهر يزيد. history of painful catching or looking sensation during spinal movement. يقول لك ايه؟ اجي الف ظهري كده ارجع ما اعرفش ارجع، قفش looking muscle spasm عشان اصلا اللفه بص فيرتبري، يعني ما تعمل روتيشن، لازم تعمل روتيشن فيرتبري فوق فيرتبري. لا اللي حصل ايه؟ فيرتبري بتلف وعماله تعمل ايه؟ سلايد. يبقى مين يمسكها؟ مصر سباز. يبقى مين؟ يا اما ما يقدرش يعمل الرينج كله. pain returning range of motion during spinal friction، لو خلي بالك وبيعمل بيرجع تاني ما يقدرش يرجع، او يحس بالم شديد وهو بيرجع.
بين with sudden or retrieval activities يعني بيضرب فرامل مثلا بالعربية في مرة واحد حصل خبطة كأن حد خبط الظهر pain with transitional activities يعني مثلا بيقوم من القعدة للوقفة أو من الوقفة للقعدة أو بيقوم من side line to sitting حس بقى الظهر second level of classification physical examination لو كان عملنا انترفيو مع البيشنت خلي بالك الكلاسز دي مهمه جدا وده اللي شغال عليه اكتر بيشنت انترفيو ميديكال سكرينينج سيلف ريبورتنج فروم ذا بيشنت وكل بتاخد معاك بعد كده لو هو كده هيكمل معاك للمرحله الثانيه اللي هي فيزيكال اكزامينشن بقى انما المرحله الاولى ممكن يطلع منها يقول لك لا انت مش معايا انت هتروح للتخصص الفلاني اصل انا لقيت عندك ريد فلاجز لازم تروح للحته الفلانيه او اكمل من ليفل 1 تو ليفل 2 اللي هو الفيزيكال اكزامينشن كان انكلود بيشنت اوبزرفيشن عشان تشوف لو في بوسترال ديفيشن سواء من اللاترال فيو او انتيريور فيو او البوستيريور فيو اكتف سباينال موشن تيستينج اوف بيشنت موسل لينثنينج وسترينثنينج باسيف فيسيولوجيكال اند اكسسوري موشن تيستينج ازاي بقى بتيجي عند اللامبر سباين احنا فاكرين لما كنا بنعمل بوزيشن سنتر رايت والبوزيشن ده تريتمنت واسسمنت في نفس الوقت انت بتمسك كل سيجمنت وتعمل لها السنتر بلايت ده ساعات تلاقي سيجمنت ما بتتحركش معاك مظبوط او سيجمنت بتتحرك اب يعني برينج اكبر من سيجمنت ثانيه يعني الاكسسوار موشن فيها ايه اعلى وبالتالي في انستابيليتي في السيجمنت وين السبيشال تيست بتاعك انت بركات نعم كمل معانا وظبط معانا طيب The thoracic spine being one of the primary curves exhibits amyloid kyphosis. فطبيعي ان في كيفوزس في الثوراسيك سباين. The cervical and lumbar fume بردود الكيرف. طيب. The rib cage in turn provides protection for the heart and lungs. ده اللي هو طالع منين؟ The dorsal spine. طيب والدورسال سباين كمان بيعمل بروتكشن لايه؟ سباينال كورد صح ولا لا؟ سباينال كورد ده مهم جدا فايتال استراكشر. Within the thoracic spine there is 12 vertebrae which diminish in size from T1 to T3 and then increase progressively in size to T12. يعني T1 ل2 ل3 حجمهم عمال يقل. وبعد كده من 4 عمال بيزيد لغايه لما نوصل ليه للويت ده. الويت ديستريبيوشن بيبدا يزيد بعد كده. Thoracic spine range of motion are flexion, extension, side bending, and rotation. Combined movement, rotation with extension. Stability is provided at the expense of mobility. Stability فيه عاليه جدا بس mobility فيه ايه؟ قليل. Reduced thoracic mobility may be due to rib cage طبعا rib cage بيقفل حركة أو بيقلل الموبيليتي بتاعة الثوراسيك vertebrae muscles of the back there are two major groups of the muscles in this area اللي هي extrinsic back muscles include muscles that produce and control limb and respiratory movement respectively intrinsic deep back muscles including اللي هم الفرتبرال كولن مرتفدس على فكره ماشيه يعني ديب دي ماشيه من فوق لغايه اخر حاجه في اللمبر. طيب ودي تعتبر باك ماسل ديب باك ماسل وبتشارك في الاستابيليتي. الاكسترنسك باك ماسلز اللي هي سوبرفيشال زي الترابيزيوس واللاتيسماس والبيتروس كابري والرومبويدز. الانترنسك اللي هي ديب باك ماسلز زي سبرينيوس ماسلز. الانترميديت لاير اوف انترنسك باك ماسلز ريكتور سباينال از ذا تشيف اكستنسور اوف ايه اوف فيرتيبرال كولون اند ديفايدد انتو ثري كولون مش لايرز كولون
Iliocostalis forms the lateral cord. Longissimus intermediate. Spinalis دي من الاسم Iliocostalis بدينا طر ناحية الكوستا. بعد كده Longissimus اللي في النص. Spinalis اللي جنب الاسباين بدين مين. Deep layer of inferensic two director spinae consisting of semispinalis, multifidus, and rotatus. Kyphosis. It's the increase in normal curve of the thoracic spine. طبعاً الكيفوزس is a posture associated طبعاً إحنا على هنشوف الكوبس أنجل إنه بيزيد أكثر من 40 درجة. الكيفوزس أكثر من 40 ولا هي كيفوزس في الكوبس أنجل. Kyphosis is a posture associated with aging. دايما نربط الكيفوزس بالايجنج للاسف ما عادش لي علاقه بالايجنج كبيره لان دلوقتي عاد سنه صغير وطار عندهم كده. ولو لقيته في اليانج بيبقى mostly بيبقى postural سبب postural. Symptoms may include back pain, muscle fatigue, and stiffness in the back. Stiffness ده سببه ايه؟ مع المصر لما حصل لها فتيجة حصل لها ايه؟ spasm تقوم تعمل stiffness في الباك. Such a posture is most easily observed when viewing from the lateral ولا the front view. Lateral. Most forms of kyphosis seen show a decreased pelvic inclination to compensate and maintain body's center of gravity. بص المنظر The most common symptoms ده بقى الباك ده الهام باك ده او بقول عليه جيبس باك شوف جيبس باك الشكل ده كده ما يقدرش صعب الاكستنشن عنده خالص ما بيقدرش يجيب طبعا ده شكل الكرتوني بتاعنا مش عارفين الشخصيه دي ولا بس يعني ايه Also an overgrowth of fatty tissues. Dauger's hump. في ناس عندهم Dauger's hump وليها علامة طبعا. نعم. Cope's angle is used to measure spinal deformities. The original Cope angle was used to measure lateral curve severity in scoliosis. لما كنا بنشوف اللاترال deformity بنقيس الكوبس انجل عن طريق اللاترال deformity بس بقينا نقيس كمان الكيفوزس من الاكس راي نشوف الاكس راي ونصور الكوبس انجل على فكره انا جالي اكس راي حد عنده كيفوزس ومصور لي الكوبس انجل ورسمها لي على الاكس راي فعلا الجهاز عنده والدكتور باعت لي كوبس انجل ضربتها كذا محسوب اعملها انت سهله يعني هوريها لك ازاي For kyphosis on lateral view, a line is drawn along the superior plate of the superior end vertebra. The surface بتاع أول T1 ارسم خط والsurface بتاع T12 اللي هو اللي تحت ارسم خط تاني. T4 هنا. لا مش هيتقابل. لا لسه. The angle formed by intersection of lines perpendicular to above mentioned lines is Cope angle. هو T4 ولا T1؟ نعم. ما بيرسمها Along the superior end plate of the superior vertebra. And a second line drawn along the inferior end plate of the inferior vertebra. هو بيرسمه يعني في ناس ترسمه من اعلى حاجه من T1 لغايه T12 وفي ناس ترسمه بس من منطقه الايه؟ اللي هي اللي فيها كيفوزس عالي ويرسمها منها. والاثنين تقريبا بتبقى نفس الدرجه مفيش اختلاف. شايف الانجل؟ ايه دي الانجل؟ طيب بيرسم بيربنديكولار لاينز وبيتقابلوا انترسكت ادي السمول انجل
normal thoracic spine extends from first to 12th vertebra. الانجل بتاعتنا رينجنج من 20 ل 40 دي الكوبس انجل عادي دي نورمال. هايبر كايفوزس از كايفوتيك انجل جريتر ذان 40 كومنلي ميجرد باي كوب ميثود اون الاترال اكس راي ميجرنج بتوين تي 4 و تي 12 قاعد عندنا حتى يعني اكس راي ديجيتال وعاملينها بصوره يعني جديده طلع لي كوب انجل كام 56 يا دي 56 يبقى كيفوزس ولا مش كيفوزس؟ The examiner طبعا some people have flat scapula which give the appearance of an excessive kyphosis as does winding the scapula عشان كده الأحسن X-ray تصور X-ray أحسن The examiner must ensure that it's actually the spine that has the excessive curvature من خلال X-ray classification في postural kyphosis وفي congenital kyphosis ونشوف النوع الثالث دلوقتي. It's the most common type in Bushra. It can occur in both the old and young. Common in girls بسبب ايه؟ rotated shoulder with shortening of pectoral. It can be called slushing and is reversible by correcting muscular imbalance. ونشوف دلوقتي muscle imbalance يعمل ايه؟ Congenital kyphosis. It's the least common type. That just put over here. It's caused by abnormal development of vertebrae during development قبل الولادة, leading to vertebral growing together, fusing in kyphosis. يعني تلاقي حتى vertebrae بقت fused مع بعض. ما بقتش separate في disc. لا. Surgical treatment may be necessary at very early stage. Shorman kyphosis. الحالة دي it's considered a form of juvenile osteochondrosis of the spine. Juvenile يعني سنه ايه؟ صغير. سنه صغير. This is a condition where the vertebrae grow unevenly in the sagittal plane. This condition appears to run in families. It's more common to develop scoliosis or kyphoscoliosis. It's found mostly in teenager and presents a significantly worse deformity than Bushra kyphosis. المنظر ده في ناس كده بس ممكن يكون يسأل لازم في family history. ما دام عنده family history بالكلام ده ده انا بابا كده مش قال لا ده ابن عم كده وعمي كده بس هو مش كده انت خدت من عمك يعني ايه فده بيبقى قاعد عندنا شكل الفيرتبرا عامله ويدج والليجمنتس الاتيريال والليجمنت الليجمنت بيبقى ثيكند The diagnosis is requires X-ray to show a wedge of at least 5 degrees at the front of at least three neighboring vertebral bones. بص كده المنظر ده. كأنه عامل زاوية. Which زاوية. ده less curve. إنما هنا more curve. المنظر ده. آدي. X-ray. نطلع الكيرفات ازاي. وقايس حتى زاوية لكل واحدة منهم. شوف اتجاهاتهم عاملة ازاي. عاملة شكل. الوجه بالظبط بالاخر يعمل زاويه كله عاملين زاويه واحده The apex of the curve located in the thoracic vertebrae is quite rigid لما تيجي تعمل accessory movement assessment للvertebrae بتلاقي في نقطه الحركه في الموبيلات بتاعتها قليله غالبا بتبقى تي ما بين تي 7 لتي 10 دي بتبقى اقل واحده فيها موبيلتي ده الابيكس بتاع ايه؟ بتاع الكيفوزس. It's irreversible. Consequences of kyphotic posture. There is compression of the anterior aspect of the intervertebral disc بسبب ايه؟ كيفوزس. مش في فليكشن يعني؟ مش في فليكشن دايركشن وفي ضغط على الديسك من قدام. The increased activity in thoracic spine extensors could contribute to fatigue of these muscles.
and thoracic wave. ما هو اصلا الاكستنسورز بيشتغلوا كتير بس مش قادره تعدل ايه الكيرف. ما هو اصلا كونجنيتال مش قادره تعدل الكيرف, يقوم يحصل له الم. اقول لك احس الالم دايما في عضلات ظهري من ورا. مش معنى ذلك ان عنده البوستر ما بيجيبوش الم, بيجيله الم بس بسبب ضعف عضلاته. This posture is likely to affect shoulder movement. For example, a large kyphosis has been associated with reduced arm height elevation in older subjects. ليه بيرفع ايده؟ ما هو اصلا عنده كيفوزس كبير. Also, this posture will lead to forward head posture and rounded shoulder. طيب البوستر ده يودي للايه؟ للراوندد شولدر وفورورد نيك. طب مش ممكن العكس؟ راوند شولدر فورورد صح ولا لا؟ يبقى لازم سهم باتجاهين مختلفين. Many with Schurman's disease often have an excessive lordotic curve. طبعا عشان يعوض يقوم يعمل لوردوتيك كيرف السباين في اللمبر سباين عالي شويه. This is the body's natural way to compensate for kyphotic curve out. In addition, the common lordosis, it has been suggested that between 20 to 30% of patients with Schurman disease also have scoliosis and kyphoscoliosis. Many with Schurman's disease have breathing impairment. طبعا ما عنده كولابس اصلا. هو الاكسبانجن بتاعه كويس؟ breathing بتاعه. حتى بعض الناس بيبقى الاولد ايج شويه مش لازم يكبر شويه يبقى نسبة الأكسجين بتاعتك تبدأ تقل في الدم. سيبوكم من الجهاز اللي بيتحط في الصباع. ده كان بيعمل كتير يعني. طيب. Shortened muscles زي ايه؟ تورس ميجور، مينور، ريمبس ابدومينس. لينسن muscles زي ايه؟ ميدل اند لور فايبر اوف ترابيزيوس والإيليوكوستاليس تراسيس. How to correct this posture؟ عايز تفك الكلام ده الاول. معلش كده لازم مع المحاضره نحط شويه تيبس كده. اعمل اسسمنت اذا كان في تريجر بوينتس ولا لا وهتلاقي خصوصا في الانتر سكابولار ايريا. فك التريجر بوينتس, اعمل ما يفشى ريليز, اعمل سنتر جلايد للكيفوزس لمنطقه الثوراسيك ريجون, وخصوصا في لو انت بتعمل اسسمنت طبعا الاكسسوار موشن في الموست موبايل اريا. وما تنساش كل من تي 1 لتي 12 اشتغل عليهم موبيلتي موبيلايزيشن. يعني احنا عندنا موبيلايزيشن جريدنج في السباين 3 ولا 4 3 بس عندنا 1 و3 دول لو امبليتيود واللي ما بينهم 2 درج امبليتيود شويه. يا دكتور ازاي اعمل ديفرنشيشن؟ هل هو بشرل ولا جينيتال؟ انت محدد من الاول ده راجل عنده فاميلي هيستوري وجاي لك في سن صغير. طب هو انا ما اعرفش. طيب نعم لو هو ما اعرفش حكايه الفاميلي هيستوري مش عارف ان والده مثلا او عمه عنده الانحلاق ده, ما هو ممكن مش جاي يشتكي من الكيفوز. تعال اكس راي تعال اكس راي ونعمل لك اشعه ونشوف هيبان. انا حصل فيوجن في البرتبري هيبقى ده حاجة كونجنتال. طيب يا كونجنتال يا اما في حالة الجوفينايل دي او لو بشرا. ودايما ما بنرميش على احنا معظم الحالات بشرا فبنقول بشرا الى ايه؟ ان يثبت العكس. مساج فور شورتند ماسلز. Many patients feel comfortable with receiving massage through the clavicular portion of pectoralis muscle. ما يفشل الاندكشن او ما يفشل الريليز في منطقه البيكتورال ريجن. باسيف ستريتش اوف شورتن تيشو. معلش انا ليا نقطه بس عايز اقول عليها بس باسيف ستريتش. النهارده في العياده بيشنت بيقول لي ايه؟ بيشنت نيورولوجيكال يعني نيورو بس بيقول لي انا كنت عامل عمليه وبعدين جيت هنا عملوا لي ستريتش جامد قوي فصرخت فما جيتش تاني. وبعدين لما خفيت من الصدمه النفسيه اللي تعرضت لها دي رجعت سباستيك دايبليجيا. يعني عنده مشكله من هو صغير سي بي. فلما رجعت قلت له هنا في العياده
هو في حد من ولادنا عمل لك ستريتش صرخت منه؟ اكيد حد من بره الكليه. ده مش معقول احنا ما عندناش ستريتش بيخلي العيان يعيط. ما عندناش دي. ولا في ستريتش بيعمل كده؟ لا ده الكلام ده في الشارع مش هنا. مش هنا بقى. مفيش ستريتش عندنا يجيب مزاج الصبح. مفيش ستريتش يخلي العيان يصرخ. لا ده الاستريتش اصلا بيريح العيان. ده فورم اوف ماسل انرجي تكنيك. ولازم تبقى عامل له المانيفاشال ريليست في كل الفاشيه الاول عشان تبدا تعمل الاستريتش بتاعه. ساعات بتلاقي في البكتورال ريجون الكلام ده مشهور جدا تحت كراكويد تلاقي تريجر بوينت او لو طلعت شويه لاتر اضغط عليها كده لا توجع من القعده طول ما عندي لو فكيتها هتقدر تعمل فشل ريليس كويس بعدها واسترتش كويس بعدها لان لو عملت استرتش وفي تريجر بوينت بص حط كده ايدك كده دي دبوس اعمل بقى استرتش بقى مش هتقدر تعمل استرتش ليها كلها انهبش بس الاسترتش تكير نوتو ايه اوفر اكستند عشان كده لما باجي اعمل استرتش تو بكتورالس بعملها باي ايه ريسبيريشن ونفس جامد وطلع نفسك وحافظ على البوزيشن ده نعم اوفر ايه اوفر اكستند تو ذا شولدر اللي هتضغط على الباك اكتر ممكن يحصل الم في الباك دي حاجه الحاجه الثانيه هو قصده ان ما يحصلش شد كبير قوي على العضله عشان ما يحصلش سترين عليها بس يوزنج ذا سيم بوزيشنز ذات يو يوز تو ستريتش ماسلز باسيفلي ممكن تعمل بوزيشن رائع كده والكلام ده عملناه مع الاوبن هارت سيرجري لو تفتكروا بينام على السرير عشان يتجنب من الكيفوزس ديفلوبمنت بعد الاوبن هارت بيحصل له الكيفوتيك كيرف بيزيد انا عملنا بحث انا والدكتور علي على الموضوع ده الكيفوتيك كيرف بيزيد بسبب انه بيحصل راوند شولدر عشان يعمل بروتكشن لانه عنده قلق كل ما يفرد يحس بقلق بس تلاقي خلال اسبوع اثنين تلاقي الكيفوتيك كيرف ايه زاد طب الحل ايه اثناء الهيلينج ينام على السرير واحط ايه خدها فين ما بين البريكس ما بين البريكس يفتح واحط البوزيشن انا ما عملتش ستريتش كده انت عملت له حاجه مديت ايدك عليه انا وسيبه بقى يوزنج ذا سيم بوزيشن زي ما قلنا ممكن تستخدم ماسل ايج تكنيك ادريس التريشنز تو ذا بوزيشن اوف اذر ابر بودي بارتس ذات ار اسوشيتد وذ كايفوتيك بوستشر ان ذيس كيس فورورد هيد بوستشر ما انت عندك كايفوس بس في فورورد هيد صلح الفورورد هيد هو الفورورد هيد حصل نتيجه الويكنس شورتنج في ايه استرد كلينو مستير والساب اوكسيبيتال ماسل يبقى لازم تعمل ساب اوكسيبيتال ريليز تعمل استرتش للايه استرد كلينو مستير واحده واحده يعني تعمل روتيشن وتبدا تعمل استرتش والناحيه الثانيه روتيشن تعملها استرتش ما تعملش للاثنين مع بعض طب عملت استرتش ليها ايه بقى هعمل ايه ثاني اللي يعمل الاوبوزيت بتاعه فورورد نيك اللي هو ايه لسه مخلصينها دلوقتي الديب نيك فليكسورز يبقى اللي هما بيعملوا فليكشن فور ابر سيرفايكل واكستنشن فور لور سيرفايكل خلي بالك لو عملت اكتيفيشن فور ديب نيك فليكسورز هتعمل انهيبيشن للايه للسوبرفيشال فليكسورز يبقى الاوفر اكتيفيتي اللي موجوده في السوبرفيشال فليكسورز اللي عامله لك شورتنينج دي هتهدى ايه كمان اسوشيتد معاها مش فيرو تيتد راوند شولدر لازم اصلح راوند تشوف شايف المنظر ده نايموه على المصطبه اهو وفاتحين دراعه ده ده واخدها في ايده وماشي Actively stretch shortened pectoralis muscles by contraction of rhomboids is essential. You are never active stretch. After A, shorten the rhomboids, then stretch the pectoralis. Strengthen the middle and lower fibers of trapezius
and rheumatoids to help retract the scapula. Training of the upper back to facilitate postural correction. بيعملوا كنيزيوتين بيصلحوا بيه الابر باك. Using a foam roller to facilitate spinal extension. فين foam roller؟ ده بيبقى تيوب كده وبيتحط في النص وينام عليه. ده بيعمل بيزود السباينال اكستنشن. او بص بقى المنظر او زي ما انت شايف ده الفوم رولر ده يزود السباينال اكستنشن ويعتبر نوع من انواع الموبيليزيشن على فكره. ده هو بيعمل ستريتش وفي نفس الوقت بيأكتيفيت الريتراكتور. ده التيب كنيزي تيب. فطبعا زميلتكم النهارده اللي كنت بشوف موضوع بمناسبه السي 3 دي لقيتها راجعه ورا. عملت لها جبت فوم رولر كده لفيته وحطيته تحت رقبتها وترمي. ايه الاخبار؟ تقول لي انا مروح. يبقى كده في فلاتنينج في الكيرف وفي انستابيليتي كمان. لازم نصلح النورمال كيرف. طيب وبالتالي ده استخدام الفوم ده بيصلح لي الاكستنشن. ما بيجيبليش ما بيعدليش يعني الثراسيك كيرف بيخليه فلات بس بيرجع لي النورمال شيب. دور واي بكتورال ستريتش. ما هو ده السيلف ستريتش اللي كنا بنعمله على الـ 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 الباب. لو تفتكروا على الباب كنا بنعمل سيلف ستريتش. طبعا ده بال ده بقى انهي ليفل بقى انهي مصر ده واخد الاثنين ده واخد الاثنين معاه ترايز مينر معاه الاثنين ترايز مينر معاه الاثنين وول سلايد اكسرسايزز. بنأكد على البيشنت الستارت بتاعه 3 بوينت تاتش دول. هي 3 بوينتس منطقه الراس والشولدرز وايه والباكس وينزل سلايد. بعد كده ارم تاتش دول كده بقى 2 بوينتس لان حسبنا الارم والهيب بقى بوينت واحده. بعد كده يبدا ينزل ويبعد الباتوكس من على الوول وينزل لتحت. ده كده اهو بيزق الحيطه وهو نازل. ما بيعمل ايه ده؟ هو رافع الدراع ودي بتزود الاكستنشن. مش كده بيزود الاكستنشن وهو رافع دراعه لورا وبينزل وول سلايد. جربها كده. الله هو كده جربها يا شيخ. برون واي اكسرسايزز. طبعا البوزيشنز دي بتعملها في لحظات يعني او في مراحل متقدمه جدا. دي من ضمنها بتعمل معاها كور. فمش بس بتصلح كيفوزس ده انت كمان بتعمل ايه؟ بتعمل كور. بريسنج. بريسنج ده بنعمله مع الحالات الشديده. اللي هي بتبقى الكيفوز بتاعها عالي من 55 ل 80 درجه في الكوكس انجل. فبنعمله ايه؟ Greater kyphosis is almost never treated successfully without surgery. خلي بالك. In symptomatization. Symptoms احنا دايما باك بين وفتيج والريسبيريشن بتاع مش قادر ياخد نفسه والاكسجين بتاعه نايم خلاص لازم يدخل عليا. Bracing has a few complications. Bracing time increases. ما انت عايز تعمل كوريكشن. عشان تعمل كوريكشن لازم اعمل prolonged correction prolonged stretch عن طريق بريس. ساعات ممكن يقعد لغايه 23 ساعه. بنعمله في السكليوز لغايه 23 ساعه. In adolescent the compliance is usually low. يعني ايه compliance؟ يعني يقول لك انا بزهق منها كتير كل شويه الاقيها بتضايق منها. Ideally bracing should begin at the onset of puberty. Be worn for approximately 2 years
عشان ايه؟ لما يحصل ديفلوبمنت يحصل ديفلوبمنت على بوزيشن صح. اند ريموف ات ذا اند اوف سكيلتال ماتيوريتي. هو لابس النوع ده اسمه ايه؟ ده بوستون بيس. This is بوستون بيس. لا بوستون لا في بوستون وفي ميلواكي كمان للسكوليوزس وبيستعملوه لي. حكايته. نعم. من انواع الاسس. طيب شوف ده لابس بريس كان كوب بتاعته 61 بعد ما لبسه 3 شهور من 22 ل 24 ساعه في اليوم بقت 47 قلت خالص يعني تاثير البريس رائع مع الحالات الشديده لما يجي لك بكام؟ قلت لك كام؟ من 50 لكام؟ او 55 لكام؟ 80 ده لازم يعني يلبس البريس. سيرجيكال تريتمنت ما هو بيبلع الساعه او الساعتين دول بيمارس فيهم اكسرسايزز وهايجين. نعم فانكشنال لا فانكشنال بتنفع مع الفانكشنال يا جماعه في حاله لو الكوبس انجل عالي 55 وانت بره انما اقل من كده. Surgical treatment can usually correct the appearance of the back, may help to relieve pain, but it carries quite a high risk of complications. Surgery is only recommended for more than 80 degrees Cope's angle. If the pain and other symptoms doesn't lessen for several months, the basal brace ما بيش فايدة. والnon-surgical treatment مش جايب أي نتيجة معاك. A technique called spinal fusion. Because spinal fusion is used to correct deformities. قال لي كان 82 تصلح ال 42 بالسباينال فيوجن. نعم. لو ما ينفعش الكونسيرت التريتمنت كله بريس لبسناه بريس 3 شهور وبنقيس الكوبس انجل زي ما هي ثابته. نقلع البريس ونعمل اكسرسايزز مفيش فايده. يعني خلي بالكم هو البريس بيقلعها ساعتين في اليوم للهايجين وللاكسرسايزز. الساعتين دول ما بيقعدش كده يلعب جيمز، لا نايم صاحي اكل شارب واقف قاعد لازم يبقى لابس البريس معانا ساعتين بس. نعم ما فيش هي دي صح ولا لا؟ لا اكستنشن ولا فليكشن ولا روتيشن ولا سايد بيندنج يقدر يعمل حاجه؟ الدورسال وقف بس قدر ياخد نفس ولا لا؟ ظهره عدل ولا لا؟ يعني ما اقدرش اجيب رول كده واحطها لا هتكسر الفيوجن البليت اللي اتحط. كلنا عندنا الفانكشنال سكوليوزس بس بدرجات يعني عندنا الدوميننت هاند بتاعتنا رايت فتلاقي دايما في انحناء للعمود الفقري بتاعنا ناحيه اليمين رايت طبيعي جدا. والسكوليوزس بيسمى باتجاه الكونفكس مش الكونجاب. سكوليوزس از ابنورمال كيرف ذات اوكيرز ان ذا كورونال اور فرونتال نيرف اور ان ذا لامبر سباين ممكن في اكتر من ريجن او ريجن واحده بس. Scoliosis is a three-dimensional deformity. ليه؟ مش بس bending ده كمان بيحصل معاه rotation في البرتبري نفسها. ممكن يبقى على أكتر من segment الروتيشن ده خصوصا في اتجاه الايبكس بتاعه اللي هو أعلى حاجة بيبقى الروتيشن فيه عالي جدا في السيجمنت بتاعه. Accompanied by vertebral rotation in the transverse plan اللي هو kyphosis in sagittal plan. Viewed posteriorly, the spine is vertical, but in the scoliotic posture may appear S or C. S, C shape. It usually extends the length of thoracic and lumbar curve. يعني لسه بقول لك دلوقتي امبارح كنت سألتها
بقول لكم بقول لكم في المنطقه عندي ظهري وجعني، طب تعال عامل لك بقى رابريشن ريسبانس بروسيسز. قال لي ليه بعمل كده؟ وساعات بعمل كده. نفس الشخص هو اللي جنبه ده عايز يقول ايوه نفس الشخص. انا دكتور كل اتش سي مع بعض. لا واحد سي والتاني لا لا وانا بعمل اسسمنت واحد تاني يعني بلاش اسمي يا سيدي. موست كومن تايب اسسكليروس انفولف ميجور كيرف اند كومبنسيشن كيرف. These abnormalities in the spine cause the vertebral joints and the ribs, rib cage produce a convex and concave hemothoracic. حتى thorax بتلاقي جزء concave والتاني convex. This curvature result in adaptive shortening of intrinsic trunk muscles on the concave side and lengthening of the intrinsic. بس هل الادابت كلمه ادابت دي يعني يعني هو كان واخد بوزيشن معين حصل عليه ادابتيشن خلى المسلز يحصل لها شورت وخد نفس البوزيشن الناحيه الثانيه من كتر اللينتنج حصل لها ايه لينتنج وسبتت على اللينتن بوزيشن ده عدى بقى خلاها في البلاستيك ايه البلاستيك بارت اوف ذا ستريس كيرف. ذا كيرف باتر are named according to the level of the apex of curve. For example, right thoracic curve has a convexity toward a, the right. The apex of the curve is in the thoracic spine. If there is a double curve, each curve must be described and measured. هو S shape واخد الدورسال مع الـ مع النمبر يبقى لازم ده يتقاس وده يتقاس والاثنين يتقال. We would describe them. If there is double curve, someone, protoscoliosis is a more detailed definition used to describe how each vertebrae is rotated and side flexed in relation to vertebrae below. Type of scoliosis, or types of scoliosis. Functional. That dynamic or non-structural. There are no structural changes. يعني vertebrae أحصلها rotation بس مش fixed. مفيش ankylosing في vertebrae. And no pathology affecting the ligaments. Ligaments ما حصلهاش shortening وligaments حصلها ايه؟ stretch وligaments حصلها ossification. لا مش كلام. Despite the spine appearing to deviate laterally, however, it may progress to the structural scoliosis over time. It's reversible lateral curvature of the spine, so it can be corrected by forward bending. أو ما يعمل forward bending هيبقى straightened وبقى زي الفل، مفيش أي مشكلة، حتى بنعمله أحد الإكسرسايزز يعني. Forward bending و side bending when patient supine or prone، يعني لو عنده concave side ناحية اللفت، هيعمل forward bending ويميل إيه؟ ناحية الرايت يبقى كده بيعمل straightening to the curve. Causes lip lens discrepancy. بقول لك انا كده صح لما كان عندي كسر في الفيمر وانا عنده 10 سنين وتسيبي خبطني وبعدين عملوا لي عمليه ومن ساعتها وانا بعرج على رجلي. تخيل لك بيعمل كده. ايه مشكلته؟ والله ظهري بيوجعني قوي نص انا مش عارف ليه. مش عارف ليه؟ طب تعالى ليس ما هو عنده 10 سنين جالك عنده 25 سنة. يعني صلح ايه؟ صلح رجله. شوف الفرق اللينس ايه صلحه عشان تعدل مصر اول ما تروح تدخل بقى لفوق تصلحها ميكانيكالي الدنيا اتظبطت. انما طول ما انت بتعمل فوق والدنيا السبب موجود يبقى انت ما بتعملش حاجة. عايز لما بيغرق في البحر معلقة. البحر لا هينقص ولا المعلقة هتعبي الايه؟ الطبق ولا الحلة بتاعته. نعم؟ حلو مثلا؟ habitual asymmetric posture يجي لك يقول لك ايه؟ دايما ظهري من هنا وجعني، ايه اللي حصل؟ اقول لك على ساعه جبت مسكن في العربيه مسافر مسافات 150 كيلو 200 كيلو كل يوم. لا
وقاعد ساند كده طول الوقت ورافع رجلي على الشباك وعمل اوتوماتيك بقى ويعمل لك الحركات بتاعت الناس اللي هم عندهم اوتوماتيك ويمشي. على فكره الاوتوماتيك فيه عيب، لسه واحد زميلي عنده اوتوماتيك والموبايل فيه ب 6000 جنيه غالي
structural screws. It involves changes to vertebrae that are both laterally flexed and rotated. خلاص بقى fixed. يعني بتلاقي معاه ايه؟ وهو بيوطي يحاول يعمل straight. بتلاقي معاه ايه؟ هم. بتلاقي الهم والله كده. Structural scoliosis doesn't disappear when the patient performs Adam test. Adam test. اللي هو يوطي ويروح ناحية ايه؟ العكس. اه العكس. ناحية الكونفكس بقى عشان يفرد الكونكيف. It's irreversible. It's irreversible. Classification. عندنا للستراكشر. عندنا congenital scoliosis is present at birth. Caused by malformation of vertebrae like heavy vertebra. هذه نص vertebra يعني. هذه نص vertebra يعني على أكثر من ليفل كمان. Acquired scoliosis is structural and wasn't present at birth but occurs, for example, after vertebral A. Vertebral body حصلها fracture. أو حتى الـ spinous process حصلها fracture, transverse process حصلها fracture, بدأ يحصل rotation فبدأ يبقى fixed. يعني بدأ يحصل change في الـ structure نتيجة للـ trauma. Neuromuscular scoliosis ده بيحصل مع حالات inefficiency of active stabilizers including muscles surrounding the spinal column like in cerebral palsy, spina bifida, muscular dystrophies or poliomyelitis. وده اللي معانا حالات زي كده. Idiopathic scoliosis has no known cause. وده معظم الحالات. 80% idiopathic. Of all cases of structural sclerosis, fall within this category. Based on the age of presentation, idiopathic sclerosis is categorized as infantile من 0 ل 3 سنين. Juvenile من 4 ل 10 سنين. Adolescent من 11 ل 18. With structural sclerosis, the vertebral body rotates toward the convexity of the curve, producing a prominence red hump. لما بيوطي بتلاقي الهامب ظهر. ده بسبب الروتيشن في الفرتيبرا. Which occurs posteriorly on the side of the spinal convexity in the thoracic spine. And the skin is grazed at the waist on the side of a concavity. ما هو بيحصل بقى skin grazes. The rotation of the vertebral body causes the spinous process to deviate toward the concave side, which causes a prominence anteriorly on the side of concavity. What's the other one? Add the hammer. I thought it was a little bit. Let's structure it again. Basic adipotable. The transverse process is rotated toward the convex. Will spinous processes toward the concave. طب بص ناحيه الكونكيف. نعم ناحيه الكونكيف. الكونكيف كونفكس ناحيه الكونفكس. يعني تبقى ستريتشد. التايت في الكونكيف. الويك في الكونفكس. There is a variety of risk factors. There may result in higher curve progression. في مين جندر؟ Age of 10 to 12 years, absence of min arch, ايه هو min arch؟ First mistake. First mistake. Absence, double curve patterns, curve size at presentation more than 25 degrees. Riser side. ايه riser side؟ حد يسمع riser side؟ حد يجيبها لي تاني ويبعتها لي على التليجرام؟
ممكن رايزر ساين نكتب كده ار اي واول واحد هيبعت ايه درجتين درجتين هي هتتحسب اه براحتك مفيش باقه بقى ما اعرفش تصرف رايزر ساين فروم زيرو الناس بتبقى كل ده عشان درجتين عايزين نفكر بلاش نبص للصوره عشان عايزين نشتغل شويه باي اوبزرفيشن elevated of the shoulder and the convexer بس لو هياخد 10 هديله كام؟ 10 على 10 هديله درجتين ازاي؟ 12 على 10 طيب elevated of the shoulder and the convex side prominence of the scapula of the convex side depression of the pelvis and the concave side صح ولا لا؟ uneven shoulders at the convex side وادي convex side وادي الفيلبس هم elevated وادي السكابولا elevated في الكونفكس سايد كوب انجل is used as a standard measurement to determine and track the progression of scoliosis. The cob angle helps a doctor to determine what type of treatment is necessary. بالظبط. احنا قلنا عن الكوب انجل في الكيبورد قلنا اكثر من 80 يعمل عمليه. من 55 ل 80 يلبس البريس الواقي. اقل من 55 لا ممكن نعمل conservative test من غير ما نلبس brace. The curves can range from minor 10 degrees to severe cases of more than 100 degrees. ادي 10 درجات اهو حراسك ده 118 درجه ده ايه هيدخل عمليا ده اكيد ده نفس وراح منه خالص Adam forward bend test can be used to make a distinction between structural scoliosis or non-structural. Added functional scoliosis, في هم ولا لا؟ إنما أدي ده الستراكشر يبدأ يظهر الهم بسبب إيه؟ الهم ده بسبب إيه؟ ribs rotation بتاع transverse processes المنتج ناحية الريبس هو اللي عامل الهم نعم لما يبقى الانجل كبيره شويه سكيليوميتر عندنا جهاز بيقيس انكلينومتر ديزاين تو ميجر ترانك اسيمتري اور اكسيال ترانك روتيشن اتس يوز فور 3 ارياز من 3 ل 4 ابر من 5 ل 12 ميدل ومن ترابولامبر من 3 من تي 12 ل 3 If the measurement is equal to zero, there is asymmetry at the particular level of the trunk. An asymmetry of particular level of the trunk is found if the scoliometer measure is equal to any other value, after من zero. يعني بدأ أرقام تظهر لي. يعني أنا عندي هنا مثلا طلع لي هنا 2 وهنا سالب 2 يبقى كده إيه؟ زيرو. هنا 3 وسالب 3 يبقى كده زيرو. إنما يطلع لي 3 وسالب 5 يبقى كده في مقاس يبقى في اسيمتري كده ترو لينث ليج لينث اسسمنت اهو ده لازم مهم جدا والفرق ما بين الترو والفانكشنال ازاي؟ ها؟ مستندر يقف بيعمل ايه؟ بقول له فراخي بس بيشوف الليفل بتاع البي اس اي اس الاول وبعد كده يشد نفسه ويشوف الليفل بتاع البي اس اي اس اذا اتغير لا خليني نكمل بس اذا الليفل بتاعي فضل زي ما هو ثابت يبقى ده استراكشر اذا اتغير فانكشن ميجرينج ترو لينث ديسكريبنسي قلنا الاسم اسم انفينيتي انا عايز اقول لكم على حاجه ان في وسيله سهله جدا لقياس الكيبوزس اقول لك حد عارف وسيله سهله قوي لقياس الكيبوزس لا ادلع لك درجه ورقم على الوول ديسك كيبوزس يقف على الوول كيفوزس بس هو بالقدر يعني كتير
مش قادر يعمل طيب في رولر اسمها فليكسي كيرف، وكتير عندنا مسطره في البيت مكتوب عليها فليكسي كيرف، بس هي لا فليكسي كيرف ولا حاجه. ايه فليكسي كيرف دي؟ مسطره عاديه جدا، بس تحطها على الباك على سباينس بروسيسز وت ايه وتشكلها بشكل ايه الانحناء اللي عندك قدامك ده، وبعدين هي ثابته، يعني الانحناء بتاعها مش اول ما تشيلها ترد، لا ثابته، تنقلها تحطها على الورق ترسم، هتطلع لك كيرف صح ولا لا؟ الكيرف ده ليه طرفين صح، هتقوم راسم ما بين الخط ده وده لاين، وما بين الايبكس لاين، طلع حاجه اسمها اتش اندكس، طول الخط ده على الخط الطويل هيطلع لك رقم، هو ده الاتش اندكس اللي حددت لك ده، ده اسمه فليكس كيرف ميثود، وعلى فكره ريلايبل وفاليد، ولكن فيها مشكله، فيها مشكله والحته دي ميسنج، يا ريت لو نقدر نشتغل عليها، نعمل بحث سوا وننشره كي 1 كمان، انه يعني الدرجه اللي هتطلع من الفليكس كيرف ايه الدرجه اللي تطلع اقول ده كيفوز، ده كده ابنورمال كيفوز، يعني في الكوبس قال ايه من 20 40 اكتر من 40 يبقى كيفوز صح، انما في الفليكس كيرف مش معرفين درجة الكيفوز تبقى على انهي درجة، يبقى الحل ايه؟ تجيب مجموعة اقيس لهم الكيفوز 45 55 50 بالكوبس، واقيس لهم بالايه؟ بالاتش اندكس او بالفليكس كيرف، كده انا بطلع على الفليكس كيرف بقارنه بايه؟ بالكوبس انجل، ابقى 40 هنا هيطلع الفليكس كيرف كام؟ كذا، واعمل شارت، يبقى كده مش محتاج اكس راي ولا تكاليف ولا فلوس ولا نعمل في افلام ولا الكلام ده كله، احط الفليكس كيرف يطلع لي كذا خلاص، اجيب لي الشارت اه ده كده كوبس انجل كذا، واعمل فيريفيكيشن بالطريقه دي. طب موضوع بحث رائع ومحتاج شغل، وبصراحه اي مجله كي 1 هتقبل البحث ده، بس لازم يتعمل على جروب كبير جدا ما بين النورمال سبجكت والابنورمال سبجكت. خلاص قررنا نخلص. Consequences of scoliosis posture. Pain is one of the main symptoms associated with this posture. Spinal curves may be pinched where they exit the nerves as spinal nerves. From the spinal canal, the internal organs ممكن تبقى displayed خصوصاً مع structural. Theoretically, their function could be affected. If scoliosis is neglected, the curves may be progressed to dramatically, creating physical deformity. ويبقى بقى postural بقى إيه؟ بقى fixed بقى. And even cardiopulmonary problems. With especially severe curves. Muscle imbalance, muscle fatigue are present, spondylosis, degenerative changes يعني تبدأ تحصل في vertebrae والintervertebral disc والfacet joints. Combined in case of S shape, scoliosis posture, right thoracic curve combined with left cervical and lumbar curves. أول حاجة shortened muscles تبقى فين؟ الأريا concave side of the curve واللينتند تبقى إيه؟ على convex side. النك تبقى right scalenii على right. إحنا عندنا بص اللي بقى. الرايت thoracic curve يعني 6 إيه؟ ال convex thing. في الرايت يبقى الكونفكس فين فوق؟ في النك واللمبر في الليفت، يبقى الشورتنينج فين في النك؟ في الرايت سكرانيال لسه عشان لسه شورت اعمل اهو
متأكد. شوف تستك أصحابي على يبقى كده عنده إيه؟ عنده إس شيب. ده عنده أكتر من كيرف دلوقتي. يبقى الناحية دي كونكيف عنده. شورتن. يبقى ده الرايت سكالينيوري. رايت أبر ترابيزيوس. رايت ليبيتو. الكونفكس فيها ده بالنسبة للإيه؟ السوركس. نقلب بقى ليفت. ما عكس بقى. ليفت انتركوستال. الثوراسيك إريكتور سباينال. يبقى ما جيب لك حاجة زي كده في الامتحان ما تقوليش ده عمل. لا ده مش عمل. ده نظر. بس فكر كويس. احسن سلايد. ماشي. ما شكل كده.